دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ءَ، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مرچی ما ہبر کناں پدا گوادر ءِ بابت ءَ۔ بلوچانی جیڑہانی تہا اگاں ما بچاراں گڑا بندر ءَ چہ بزاں بلوچ ءَ را سما بوتگ کہ گوادر چنچو اہم ءَ یا ارزشت داری، اور بلوچ ءَ را اے ہوں سما بوتگ کہ گوادر ءِ خلاف ءَ یا گوادر ءِ برگ ءِ ہاترا چے چے پندل سازگ بوگ ءَ انت۔ بی ایس او ءِ زمانگاں چہ بگر بزاں 80 ءِ دہک ءَ چہ بگر تک روچ مروچی شعرانی تہا، آرٹیکلانی تہا یا کہ تقریرانی تہا گوادر ءِ بابت ءَ مدام گپ ءُ ہبر بئیگ ءَ انت، بلے تنیگسی تک سیاسی پارٹیاں یا کہ قومی پارٹیاں یا ہما پارٹی کہ وترا نیشنلسٹ گوشاں، آیاں چشیں لانگ ٹرم پالیسی یا کہ دراج مدتیں پالیسی پہ گوادر ءِ رکینگ ءِ ہاترا چے داتہ؟ آیا مرچیگیں ترقی یا دیمروی کہ گوادر ءَ را میگا پروجیکٹ ءِ نام ءَ دنیا ءِ دیما پیش دارگ ءَ انت، ہمے میگا پروجیکٹ ءَ گوادر ءِ لس مہلوک ءَ را تہ ءِ عام مردم ءَ را چے نپ ءُ پائدگ داتہ؟ اور ہمے جنجال کہ باندات پیداک انت کہ گوادر ءِ سر گوشنت کہ ٹٹ جنگ بئیگ ءَ انت یا کہ گوادر ءِ مردماناں در کنگ بئیگ ءَ انت یا کہ گوادر ءِ فوج باندا آیگ ءَ انت، اے درا پاکستان ءِ منتگیں یا کہ منگ نامہ آں گوں چائنا ءَ بوتگاں۔ ہمے ہاترا مرچی ما سرپدی زوراں گوادر ءِ بابت ءَ۔ مئے تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں سنگت واجہ عین قادر بلوچ کہ آ یک شریں نبشتہ کارے ءُ یک سینئر جرنلسٹے کہ مرچی ما آئی ءَ را جنجال کرتہ ما تران مراگش ءَ۔ منتوار واجہ کہ شما آہتے مئے دیوان ءَ۔ ما ترا گوادر ءِ ایدگہ جیڑہ ءُ جنجالانی سرا، ماہیگیرانی سرا یا کہ لس مہلوک ءِ سیکورٹی ءِ سرا یا زر ءِ تہ ءُ توکی مسئلہانی سرا الم ءَ سرپدی زوراں۔ بلے بندات ءَ تو ہمے گپ ءَ بگوش کہ ہمے ٹٹے گوشی جنگ بئیگ ءَ گوادر ءِ اے ایریا یا اے کجام جاگہاں تک جنگ بوگ ءَ انت، تک کجا جنگ بوگ ءَ انت؟ منتوار واجہ۔ چوناسی کہ اے ٹٹے احوال انی دیما اتکا عام مہلوک ءَ، بلے اگاں پشدرا روئے تو کساس 20 سال بی اے ڈولیں منصوبہ بندی بوگا انت کہ یک ہنچیں رنگے یا یک ہنچیں راہی ءَ روگ بہ بی کہ آئی توکا بلوچستان ءِ یا بلوچ مہلوک ءِ گوادر ءُ بلکیں گوادر ءَ ہوار بندنی دمگاں مداخلت کم بہ بی، رو آ کم بہ بی۔ تو اے وہدا دراصل ہمے کار بئیگ ءَ، اے کار چونکہ گوادر ءِ درآیگ ءِ راہ و یکے چونا یک نیمگے کہ گوریچان نیمگ ءَ، تو اے ٹٹ ہم گوریچان نیمگ ءَ جنگ بوگا انت۔ اور اے ٹٹ ءِ تہا بازیں دمگ کاینت کہ نزیک میتگاں ہم، مطلب، آ ایشی ءَ چہ ڈن بنت و آیانی نہ صرف اسکول و وانگ و ہیلتھ و روزگار متاثر بیت، بازیں دگہ چیزاں متاثر۔ دراصل بنیادی ہبر پدا ہما ایں نا کہ ادا مطلب ہما مخلوق کہ ٹٹ جنگ ءَ یا ہمایانی ہمے سوجکار و مشورہ دیوک و مشیر کہ آہاں سرپدی دینت، آ یک جیڑہ ءَ را ایر کننت کہ ادا کہ امن و امان ءِ مسئلہ بیت، امن و ایمنی ءِ مسئلہ بیت، پرے ہاترا ما گوادر ءِ راہاں صرف و صرف دو کنیں۔ تو اے دو، صرف دو کنگ ءِ ہاترا گوادر اے وہدا ہم چوناہا صرف دو راہاں، یکے چو پیشپان نیما روئے، جی۔ و دگہ یکے گورا چہ، مطلب بغیر ٹٹا ہم ہمے دوئیں راہاں۔ و دگہ راہانی سرا چوناہا سیکورٹی اہلکار اوشتاتگاں، چیک پوسٹ موجود آں، اودا مردم نیلاں، حتی کہ جنہ ایونیو ءَ چہ روگا نیلاں۔ دیم پہ اگاں مردم یک نیمگے اگہ تو گندے کہ پاکستانی فرض کن ہما کہ سیکورٹی ادارے آں یا کہ سرکار ایں، آ مدام و دنیا ءِ دیما اور پاکستان ءِ دیما گوشگا ایں کہ گوادر یا بلوچستان اوورآل مکمل منی کنٹرول ایں، ہچ چشیں بیشکاری ءِ یا کہ دہشت گردی ءِ یا کہ آئی خلاف ءَ شکاریں عملے نے، درآمدیں مردم نے۔ گڑا دومی نیمگا پدا اے نیمگا ٹٹانی جنگ اور یک نیمگے زر بند کنگ بو، پدا نوں گوادر ءَ را بند کنگ، ایشی معنی چی ایں؟ اچھا، ایشی معنی آ وت چی کشاں، ما آئی زانت کت نہ کناں، یا بگندے ہمے بہ بی کہ آیانی بیانیہ ایں و اخبار و میڈیا چہ کیت ایں۔ بلے بنیادی ہبر ایش انت کہ حالات بگندے انگا کنٹرول نہ آں اور مارا نہ لگی کہ جب تک سیاسی فورسز، پولیٹیکل فورسز یک معاملہ یے توکا انوالو نہ بنت ایں، آئی ءَ گیش گیوار کنگ ءِ کوشش نہ کننت ایں، آ پہ طاقت، آ پہ تپنگ، چوناہا مسئلہ ادارکی دباں، چیر تراں، گار باں، بلے پدا سرکش انت ایں۔ کجام بھی دمگ بھی، ما ایوک بلوچستان ءِ دمگ ءِ گپ نہ، دنیا ءِ ہسٹری ایں، راجدپتر ہمے گوشیت ایں دنیا ءِ کہ دنیا ءِ توکا ہر جاگہ کہ شورشے بیتا یا تحریکے بیتا، و آ بالاخر ہما وہدی ہلتا و ہلاس بیتا، وہدے کہ اودے سیاسی بنیاداں نیگوسیشن بیتگاں، سیاسی فورسز دیما اتکگاں، طاقت و لگام سیاسی جماعت و سیاسی مردمان دستا بیتا، آ اے معاملہانی گیش گیوار کتا۔ دنیا ءِ اے ڈولیں ہچ وڑیں انگت تک مثال نیستیں کہ یک دمگی ءَ فوج ءَ یا یک سلاہ بندیں لشکری ءَ شتا یک مسئلہ، یک جیڑہ گیشینتا۔ نوں اے ٹٹا چہ ظاہر ہے مسئلہ گیشتر بنت ایں۔ مسئلہ اے وڑ ءَ گیشتر بنت کہ ہرچی کہ بلوچ آں، ہرچی کہ مختلفیں راہ چہ آیانی راہ کہ نزدیک تر بیتا، پیسرا ہمودا چہ کہ اتکگاں یا آیانی پس و دلوت کہ آ راہ چہ شتا و اتکگاں، تو آ درست نی یک حسابی ءَ بندوک بنت، یک حدی ءَ تک ضروری ایں کہ پلان جاگہ چہ داخل بہ باں، پلان جاگہ چہ در بیاینت۔ اگاں چوش کہ بیتیں، گڑا ضرور مسئلہ جیڑہ گیشتر باں، مسئلہ جیڑہ کہ گیشتر باں، مہلوک تنگ و پریشان کہ گیشتر بیتیں، مہلوک ءِ توکا نفرت، مہلوک ءِ توکا بددلی گیشتر بنتیں۔ تو اے پہ ریاست ءَ، پہ ریاست ءِ حاکم ءَ یا ہمے مہلوک کہ آ وترا امن و سیکورٹی ءِ ذمہ وار گوشی، آنی جنجالاں گیش کناں۔ بنیادی ہبر ایش انت کہ انگت ءَ کہ اے ریاست ءِ تہا سمجھ و بوجھ نیتکا، سیاسی بالیدگی نیست، بلکیں سیاسی قوتانی دستا کدی ہم اے ریاست ءِ لگام نہ بیتا، اگاں بیتا چندے ماہ و سالاں پدا برتا اسٹیبلشمنٹ ءَ یا انچو کہ انی اے وہد ءَ ایں، یا پشتا دیما حاکمی دگراں گونیں، با پشتا دگراں گونیں۔ تو اے گپ ءَ صرف ما احوالکار نہ جنگا ایں، بلکہ اے گپ ءَ ٹوٹلیں ملک ءِ سیاسی کہ پولیٹیکل پارٹی استاں، ہم ہمے گپ ءَ جنگا کہ دراصل ریاست سیاسی صورت ءَ باز کمزور بوتا، جمہوری حقوق پامالاں و جمہوری حقوقاں کس نہ منی، بلکہ طاقتور نہ مننت۔ یک معمولی ئیں افسرے، مطلب، بلاہیں کردار ادا کت کن، بلے یک بلاہیں پولیٹیشنے یک کردارے اچ گندگا نہ اتیں، آئی سرا پابندی و یا مکن کہ آہاں دیما آیگا نیل انت۔ پرے ہاترا حالات اے وڑا نزوراں و اے وہدا وت اے مہلوک ءِ سر پر نہ بیگیں کہ آ بکناں چے، پرچہ کہ گوادرا بلاہیں ہیوج سرمایہ کاری کتا، چائنیزاں کتا، بگندے دنیا ءِ دگہ ملک ہم حبدار بہ باں پہ سرمایہ کاری کنگا۔ بلے اصل جیڑہ ایش انت کہ بغیر سیکورٹی فورسز ءِ ہمراہی ءَ وہدے کسے ترت کت نہ کنت، ظاہر ہے آودا سرمایہ کار نیایاں دنیا ءَ چہ۔ نوں آئی گوشگا ہم اے تاثر ءَ ختم کنگ ءِ خاطرا شہر توکا باڑ جنیں تاکہ ہر کس آزادانہ ایدا اودا شت کت بکنت۔ بلے ظاہر ہے باڑ کہ بیتیں، باڑ سرا پدا ہم اے سیکورٹی اہلکار ہر جاگہ جاگہ تعینات بنتیں، او باڑ ظاہر ہے گوادر ءَ چہ باز کلوز ایں۔ تو ظاہر ہے ایشی ہم تاثر ہما وڑا روتیں کہ سلاہ بندیں سیکورٹی اگاں ما سرمایہ کاری بکناں، منی سرمایہ پدا ہم محفوظ نہ بیت، ادا حالت چوشاں، کجام بھی وہدا دگہ صورتحالے بیت کت۔ لوٹی ادا ایشی کہ پولیٹیشن، ہرچی کہ پالیٹکس ءِ میدان ءَ آ پولیٹیشن ءِ دستا دیگ بہ بیتیں۔ آئی ءَ گوں آ ادارہاں کار مہ بی، دست داوا مہ بی، بگندے یک حلے در بیتیں، اے معاملہانی گیش گیوار بہ بی یا جیڑہ کمو کمتر بہ بنتیں۔ بلے دانکہ اے جیڑہ افسراں گوں نہ سیاسی، تو ظاہر ہے آ نہ گیشنت۔ دگہ یک رپورٹے انقادر صاحب منی کرا ایر ایں، 2018 گی، اے Asia and the Pacific policy report ایشی شنگ کرتا۔ ہمے گپاں کہ چائنا، پاکستان گوشگا ایں، آئی گوشگ مطابق پاکستان ءِ درہائیں گپ دروگ ایں۔ ہمے گپ کہ فرض کن گوشی کہ من سیکورٹی نام ءَ ٹٹ جنگا ایں یا سیکورٹی نام ءَ گوادر ءَ چو یکر کنگ ءُ چہ مخلوق ءَ در کنگا ایں۔ آئی تہا اے درائیں چیز نبشتہ آں کہ اے منگ نامہ ءِ سرا بوتہ کہ گوادر اول سرا اے چوناہا کالونیل ہرچی کہ طاقت استاں دنیا ءِ تہا ما گنداں کہ آ شہران چون یک کر کنگ ءُ چہ لس مہلوک ءَ دور کنگ ءِ ہاترا اے ٹٹ جنگ کوہنیں نوکیں چیزے نہ، ایش ہما 16 صدی ءُ ہبدہمی صدی ءِ کرن ءَ چہ گون انت گوں۔ پدا اودا اے اوں نبشتہ انت کہ باندات ءِ روچ گوادر ءِ سیکورٹی ءِ مردماناں شدا چہ در کنگ بی، تہ ءِ توک ءِ مردماناں۔ پدا دگہ مستریں گپ ایش انت کہ اے اوں منگ نامہ بوتگ کہ چائنا وتی فوج ءَ کاریت انت گوادر ءِ تہا۔ نوں اے گپ ءِ گارنٹی ءَ من دیاں کہ اگاں چائنا منتا کہ من 20,000 فوج کاراں، گڑا 80,000 آ لازم کاریت انت۔ گڑا آ چائنا گوادر ءَ نندی، اوورآل تیوگیں بلوچستان ءَ کنٹرول کن، بلوچستان ءِ سجہیں شیرگاں کشیت انت، درائیں ہرچی کس کہ معدنیات آں۔ گڑا اے حالتانی ردا بلوچ ءِ تو باندات ءَ تو چے سرپد بئے، چے گندئے گوں مئے سیاسی پارٹی ءَ مروچیگیں؟ چا، اے درائیں خدشات واقعی ہر جاگہ استاں کہ ایشانی ذکر تو کت۔ و اے خدشاتانی ذکر ہرچ وڑیں حلقان توکا، صحافتی حلقان تہا ہم اشکنگ باں، سیاسی حلقان تہا ہم اشکنگ بنتیں، حتی کاروباری و تاجر برادری تہا ہم اے خدشات اشکنگ بنتیں دا۔ نوں سوال ایش انت کہ اے خدشاتاں دور کئے کن؟ دور ظاہر ہے، اگر یک علاقہ یا پولیٹیکل ہرچ کہ فورس استاں، ہرچ کہ سیاسی قوت استاں، آ کہ اگر نزور انتیں تو یقیناً اے وڑیں خدشات دور نہ بنت، بلکہ گیشتر بنتیں۔ نی طاقتور کدی بنتیں سیاستدان؟ ہما وہدی کہ وہدی ملک توکا جمہوریت بہ بی، اے ملک توکا ہرچ قانون سازی انگت بوتا، آہانی احترام بہ بیتیں۔ آہانی احترام ہما وہدی بیتیں، وہدے بالادستی سیاسی مردمانی دستا بیتیں، بتانی و دتکانی دستا نہ بی، چو کہ اے وہدا بازیں جاگہاں گندگا کیتیں۔ وہدے سیاسی مردمان دستا بیتیں، یقیناً درائیں مسئلہ نی حل در کیتیں۔ دنیا تو کچھ مسئلہ ہی نہیں کہ آ حل مہ بیتیں۔ بلے بشرط کہ اگاں سیاسی معاملہ ہے، گڑا آئی سیاسی رنگ ءَ را گیشینگ ءِ کوشش کنگ بہ بیتیں۔ سیاسی معاملہ کجام بھی نیمگ ءَ بہ بیتیں، آ پہ تشدد و تپنگ و تیراں گوں آ جیڑہ گیشتر بیتیں، آ کمتر نہ بیتیں۔ دنیا ءِ تاریخ ہمے گوشیتیں ہر جاگہ ءَ۔ جی۔ یکے ہمے گپ ءَ کہ تو گوشگ ئے کہ پہ تپنگ و تیر ءَ پہ زور ءَ نہ بی، جمہوری حوالہ ءَ یکے آئینی طریقہ کہ ملک ءِ تہا یا فیڈریشن ءِ تہا نشتگاں بکن انت۔ بلے ما چاراں کہ ہمے گوادر اسپیشلی خاص کر ہمے جیڑہ ءِ سر گپ ءَ کہ ما چوش کہ پیسرا گوشت کہ ما اسکول ءَ وانگ ءَ بوتگاں، ہما زمانگ ءَ اوں نوشتہ کنگ بوتہ کہ گوادر برگ بئیگ ءَ ایں اور ہمے اسٹوڈنٹ لیڈر کہ آ زمانگ ءَ بوتگاں، مرچی پارلیمنٹ و اسمبلی ءَ نشتگاں۔ تو ہما زمانگ ءَ چہ ما سرپد بوتہ بلوچ کہ گوادر برگ بوگ ءَ ایں، برے کئی دست ءَ بئیگ ءَ ایں، بلے اے نہ کہ سما نہ بوتہ۔ بلے مرچی تک من نہ گنداں کہ چوشیں یک سختیں عملے مثلاً تو سرپد نہ بئے کہ ہمے بلوچ پارٹی کہ است ایں، درا یونٹی پکناں، اسلام آباد ءِ وڑیں ڈی چوکی ءَ بریاں، گوادر اسپیشل ایشو ءِ سر ءَ کمو گپ پکن، گیشتر ہائی لائٹ نہ بی۔ بالکل بیتیں اگاں بکناں، بلے سوال اشی کہ ہما مرد کئے بی کہ بلوچستان ءِ یا اے ملک ءِ شریں سیاسی جماعتانا یکجاہ کت بکن پہ بلوچستان ءِ حق ءَ۔ چشیں فگر نیست، چشیں مردم نیستیں کہ آ کت بکن۔ سیاسی پارٹیانی وت مہ وتاں کسانی کسانی یک سیٹی سرا، حتی کہ کونسلر یک سیٹی سرا ہم جیڑہ کہ بنتیں، آ یک دومی ءَ چہ دیر باں۔ سیاسی پارٹیانی توکا قربانی دئیگ ءِ قوت یا قربانی دئیگ ءِ صلاحیت ءِ جند نیست انت۔ مطلب تو اگاں بچارے قوم پرست بہ باں یا ایدگہ سیاسی پارٹی بہ باں، کسانی کسانی معاملہ و چیزانی سرا مدام وت مت اڑتگاں۔ کجام بھی وہدا اسٹیبلشمنٹ ہڈے دور بداں چہ کچک ءِ وڑا مڑاں۔ تو اے یک خرابیں چیزے۔ باید اشی کہ اے چیزا سیاسی پارٹی وت توکا بکشاں۔ پہ یک دومی ہاترا قربانی دیگ ہم بسکاں یا قربانی دیگ صلاحیت وت توکا پیدا بکناں۔ جب تک آ یک دومی واسطہ قربانی دات کت نہ کناں، برداشت کت نہ کناں یک دومی ءَ، یقیناً آ یکیں جاگہ نشت کت نہ کناں و وتی طاقت ءَ یکجاہ کت نہ کناں، پہ وتی مشترکہ مفاداتاں یا پہ قوم مفاداتاں بلاہیں طاقتے پیش داشت کت نہ کناں۔ اے چیز و باں۔ تو اے وہدا بدنصیبی ہمیش انت، بلے مارا امیت انت کہ انچو تجربہ چہ رند نوں بایدیں سیاسی پارٹی ہوش بکناں۔ اے و کہ قومی یک دومی ایشو ہاترا ہم قربانی دئیگی۔ آیا تنیگسی تک ہچ چوشیں چیزے نہ بوتگ کہ بلوچستان ءِ تہا درائیں پارٹی یا کہ ہرچی کہ سیاست ہستاں، اسمبلیاں یا ڈنایاں، تو ایشاں یک پوائنٹ بلوچستان ءِ قومی ایشوانی سرا کدی چشیں الائنس یا کہ گرینڈ الائنس جوڑ نہ کرتگ کہ صرف یکیں پوائنٹ ءِ سرا یکجا بباں، تنیگسی ہچ راہ نہ یاتگ۔ چہ بلوچستان ءِ جیڑہ سک باز آں۔ او بلوچستان ءِ دراہیں جیڑہ درست ستکگ آں۔ اے نہیں کہ یک پارٹی بگوشی بھئی منا صرف نقصان بیتا یا یک خاندانے بگوشی کہ صرف منا نقصان بیتا، درستیں خاندان بلوچستان ءِ جیڑہ گوں ستکگ آں۔ آ جیڑہ معاشی باں یا سیاسی بنتیں، جبری گمشدگیانی بنتیں یا اے دگہ علاقہ و دمگانی کاروبار بہ بیتیں یا چیک پوسٹ بہ بنتیں، درستیں جیڑہ یک وڑا آں۔ او ادا معاملہ بھی ہمے وڑا ہراب ہے نا۔ بلوچستان ءَ جب تک، ہما وہدا تک کہ بلوچستان ءِ جند ءِ تہا چہ سیاسی فورسز مضبوطیں صورتی ءَ دیما نیاینت، ہما وہدا تک بلوچستان ءِ اے جیڑہ کمتر نہ بنت۔ ہمے وڑا بازیں چیز بے لگام بنت، آ شپ روچ بلوچستان یا بلوچ مہلوک ءِ سرا چڑھائی کناں، بلوچ مہلوک یا آئی مفادات و حتیٰ کہ عزت باز جاگہ لگت مال بیت۔ تو اے وڑی چیز باں، چونکہ تو کیچ ءَ واقعہ بیتگا، چونکہ دگہ جاگہ بازیں جاگہ واقعہ بیتگا۔ تو اے ہما وہدی نہ بنتیں، وہدے جوانیں فورسز، سیاسی پارٹی جوانیں رنگی ءَ دیما بیاینت، جوانیں رنگی ءَ وہدے کہ دیما اتکت نہ کناں، آیانی کسانیں کسانیں مفاداتانی خاطرا اگاں بہا باں یا ترساں بیم آماچ بنتیں، یک دومی واسطہ قربانی دات نہ کناں، گڑا اے جیڑہانی گیش کنگ، گیشینگ منی ہیال ءَ سک باز مشکل بیت۔ اے وہدا مسئلہ ہمیش انت نا، بلوچستان ءَ اے چیزاں ما درست زانیں کہ اگاں شریں مردم سیاست ءِ تہا مہ بنتیں، سیاسی اقتدار ءِ تہا مہ بنتیں، نتیجہ و ہمے بی ہرابیں مردم کایاں نا، یا اگاں عقل مند مہ بنتیں تو بیوقوف کایاں نا۔ وہدے عاقل، وہدے کہ شریں مردم بگوشاں مارا سیاست ءَ اوں کار نہیں، سیاست ءَ ای مارا نقصان بیت کت، ما جنگ بئیں، ما برگ بئیں، یا کسی بگوشی کہ استے منا نقصان بی، او من پرے خاطر منا کار نیست، دست دعوا نیست، بیم آماچ بیت۔ یقیناً آئی جواب ءَ وا اقتدار توکا ما مردم رونت کہ آ باز بیوقوف بنت یا انتا سیاسی دانشمندی باز کم بی، انچو کہ انیگیں سرا الزام ہے۔ تو اے وڑیں وہدے کہ دانشمندی ءِ کم دانشمندیں مردم وہدے کہ اقتدارانی سرا کایاں، آ شپ روچ غلطی کناں، غلطیانی سزا پہ درستاں رسی۔ اے نہیں کہ حکومت یک غلطی کنتے، بس حکومت ءَ سزا رسی۔ حکومت غلطی کا عموماً اگاں صوبائی حکومتی گڑا سجیں صوبہ آئی سزا رسی، اگاں وفاقی حکومتی پورے ملک آئی سزا رسی، ملک ءِ ہر مردم سزا رسی۔ انچو کہ اے وہدا ہر شعبہ مہلوک سزا بکتگیں۔ تو آئی وجہ ہمیش انت کہ ادا انگت تک بلوچستان ءَ اگاں ما گپ ءَ بجنیں، بلوچستان توکا شریں شریں مردم ہستاں، نبشتانک ءِ حد ءَ تک، تقریر و تران ءِ حد ءَ تک، بلے اشانی جند ءِ پاد و یک دومی ءِ گسا تک، یک دومی ءِ دپترا تک، یک دومی ءَ را نہ براں۔ گڑا اے پاداں کہ انچو زور مان نی کہ پہ بلوچ ءِ مسئلہ ءِ ہاترا یک دومی کرا برواں بننداں یا اش بکننت و ہور بباں، یک لائحہ عملے بٹہیننت و ہما جیڑہ ءَ را گیشینی کوشش بکننت۔ وہدے انچو پاداں آیانی زور مان نیست، آیاں چہ باز امیت دارگ نہ بیت۔ بلے ما امیت کنیں کہ باید نی وتی پاداں ہمینچو زور مان بکناں کہ یک دومی ءِ کرا شت وت بکناں۔ جی، تو واجہ ایشانی سر گپ ات، ما یک گپے تئی جند ءَ را اے جست کناں کہ تو گوادر ءِ باشندہ یے نشتگ ئے، یکے و ایش کہ انو ٹٹ ءِ مسئلہ بوت و دومی ایشی چہ پیسر بوتگ کہ ہما زر کہ انڈیجینس مردم بوتگ اتاں گوادر ءِ کہ ہما زمین ءَ پیدا بوتگ ایں، آیان ہما زر کہ واجہ ہدایا داتا یا آیانی نصیب ءَ بوتا یا ہما زمین ءِ سر پیدا بوتگاں، گوں آیانی روتگاں ہواراں، اے ترقی ءَ، اے مروچیگیں دیمروی ءَ ہما عام مردم ءَ را، لس مہلوک ءَ را چہ زر ءَ جدا کو۔ پدا نوں چہ بلوچستان ءَ، چہ گوادر ءِ جند ءَ سندگ ءَ ایں۔ تو یک بحیثیت یک لوکل باشندہ یا کہ ہمود نشتگیں مردم، عام مردم ءِ چی خیال ایں، خوف ایں یا کہ آ اے چیزاں گندگ ءَ ایں، آ وتی فیوچر ءَ مطلب چی، آئی زندگی چون گوزگ ءَ ایں، فیلنگز و مارشت چی آں عام لس مہلوک ءِ؟ چہ عام مردم آ سک باز مایوس جوڑ بیتا۔ ہمینچو مایوس بیتا، عام مردم صرف گوادر ءَ مہ بیت، تیوگیں بلوچستان بہ بیت یا ایوکیں ملک ءَ بہ بیت، آ دراہیں مایوس بیتگاں کہ اے انیگیں حالتاں چہ۔ بلے گوادر ءَ چونکہ روزگار گوں دریا ءَ ہمگرنچ ایں، گوں زرا ہمگرنچ ایں، تو آئی ءِ وہدے کہ سرا بندش لگتا، تو آ بندش ءَ چہ ضرور یقیناً اثر دراہیں شعباں اتکا۔ کاروبار ڈیلا بیتگاں، ماہیگیر ہمینچو غریب بیتا کہ نی پہ تر و تاب وتی جاگہ، پہ علاج و معالجہ یا وتی چک و چنانگا یک جاگہ یا برت کت نہ کن۔ ظاہر ہے ادے اکثریتی آبادی ہما محنت کش و دریا ورداں کہ آیانی روزگار وڑے نہ وڑے گوں دریا ہمگرنچیں یا دریا تہا ایں یا دریا کنارہ ایں، بلے دوئیں صورتا آئی ءَ وھدے کہ بندش لگتگاں، آ متاثر بیتا۔ و یہ متاثر بیگا چہ نتیجہ ایشی کہ 20 سال پیشتر اگاں یک خاندانی کرا دو کسانی یدار بیتگاں، مرچی آئی کرا ہمے یک بھی نیست۔ مطلب، آ وت بھی دگرانی کرا محتاج ایں، دگرانی یداراں روگوں کار کنت ایں۔ اور پیشتر آ دو دو سئے سئے یدارانی مالک بیتا، پرچہ کہ آئی دریا آباد بیتا، آئی سرا بندش نہ بیتگاں، آئی روزگار آزادانہ کتا، نی آزادانہ روزگار کت نہ کنت ایں۔ و باز خوف ایں، اے خوف ءِ وجہ ءَ چہ باز آئی روزگار ءِ جند یل داتا، کسے انگت ءَ کہ دگہ ہچ سہارا نیست کہ ہمیشہ کنگ ءَ ایں، آ فریاتی ہمیشہ کنگ ءَ ایں۔ کدی بندشانی آماچ ایں، کدی اے کلاں، کدی اے نیلاں، اے چیز است ایں، ظاہر ایں، اے کہ منی پشت ءَ کہ ظاہر ایں، اے سیکٹر ایں۔ و اے شہر ءِ گیشتر ماہیگیر ہمے نیمگا چہ روان زرا۔ تو اے کہ دیم پشت ءَ کہ دیوال ظاہر ایں، اے دیوال نی یقیناً پار کنگ نہ بی، او پیادگا ہستیں، واضح نہ، یک مردمے گوست یدار چون روتیں دستے۔ اگر یدار آدیم اوشتاریں، گوریچے یا دگہ گواتے کشیتیں، آ اے ہمے، دیوال ءَ ببخشند، ہمے گپا کہ تو پیسر کہ ہڑتال بوتگا یا کہ پروٹسٹ بوتگا، ہمے دیوار کہ گپا ات، ہمے کہ پشتا گندگ بوگا، ہمے دیوار ات کہ ایشاں بستا راہ ءِ سرا؟ چو ہمے دیوار ایں، بلے اے دمگا چہ علاوہ اے دیوال بندانا شہر توکا پترگا ایں نا، ہما دمگانی نزدیکا رستا کہ آودا ماہیگیرانی مطالبہ ایں کہ مارا ایکسیس بدے۔ مئے واسطہ کم سے کم انچیں راہے پچ بکن کہ ما شت و اتک کت بکنیں۔ ایشی سرا برے ہو، برے انا اے معاملہ چلگ ایں، انگت تک عملاً چشیں زبریں چیزے گندگا نیاگ ایں کہ ماہیگیراں مطمئن بباں۔ بہرحال حکومت ءِ گوشگ ہمیش ایں یا ریاست ءِ گوشگ ہمیش ایں کہ آ ایشی ءِ حل ءَ درگیج بیتیں۔ دومی نیمگ ءَ ظاہر ایں اے دراہیں چیز چائنا ءَ را دئیگ بیتا۔ تو چائنا ءِ نیمگ ءَ چہ حلقاں ہرچی کہ مارا معلوم ایں آہانی گوشگ اش ایں کہ اگاں اے را ماہیگیرانی ایکسس ہمے وڑا بہ بیتیں گڑا اے پورٹ ءِ آپریشن متاثر بیتیں، لہذا آ پدا وتی خدشاتانی حوالہ ایشی ءَ چہ انگت تک ہمے گوشگ ءَ آں کہ اے بایدیں مہ بی، اور اگاں بی گڑا ادا چہ دیر بہ بی، دگہ یک جاگہے ءَ بہ بی۔ تو اے ڈولیں گپ رپ بیگ ءَ آں۔ بہرحال، حکومت ءَ ماہیگیراں ہم اے دلجمی داتا کہ آ ایشی اڈ کنت، یعنی کدی اڈی کن، چتو اڈی کن، کجا اڈی کن، ماہیگیرانی مطالبہ ایشی کہ نزدیکا بہ بیت۔ بلے چو سر ءِ دست گندگ ءَ نیایگ ایں کہ اے وڑیں چیزے بہ بی، بلکیں اگاں بہ بی گڑا روچ ایرشتی نیمگا، پدی زرے نیمگا بہ بی، بلے دیمی زرے نیمگانی چشیں امکانات کم آں۔ یکی و زر ءِ تہ ءِ مسئلہ ایں، یکی و گوادر ءِ جند ءِ زمین ءِ سر ءِ مسئلہ ایں، یا دومی ہمے کہ زر ءِ توکا روگا آں، اودا بھی آیانی سیکورٹی اور اودا بھی ہمے ڈنی لانچرانی، ٹینکرانی آیگ، ہمے ٹرالرانی کہ آ بلوچستان ءِ کہ گوادر ایریا آ روش ماہیانی نسل کشی اور ایشانی شکار ءِ دیما اور رکاوٹ۔ اور دومی نیمگا اگاں ما چاراں کہ ڈنا ہوں سیکورٹی ہر چوکا برو اتر اش پیش کن وتی چک و تان بدے۔ نو ادا و لازم ہے، یکی تو پیسر تو گپ آتے کہ زیادہ تر مایوس ہیں۔ مایوسی وجہ چی ہیں گیشتر؟ وتی لیڈرشپ نہ بوگ یا کہ وتی باندات تہار گندگ؟ ظاہر ہے، مچا رمگ ہما ٹائم ءَ گار بی، وہدی کہ آئی ءَ شریں شوانگے مہ بی نا، اور وہدی کہ یک شریں شوانگی ءِ نہ بیگا چہ یک رمگے گار بیت کت کن، یک لیڈری نہ بیگا چہ ظاہر ہے یک قومے ہم در پہ در بیت کت کن، مایوس بیت کت کن، جنجالاں کپت کت کن، اور بلوچ ءِ گونا اے وہد ءَ جیڑہ ہمیش آں۔ بلوچ ءَ لیڈر نہیں، ہمینچو کہ تو گپ ءَ ات کہ زر ءِ تہا مسئلہ، زر ءِ تہا مسئلہ، تو یک چیزے ءَ مارا باز حیرت بیت، یکیں ملک ءِ صوبہ سندھ ہم پاکستان ءِ نا، بلوچستان ہم پاکستان ءِ۔ بلوچستان ءِ دریا ءِ قانون دگراں، سندھ ءِ دگراں، آودا جا ٹرالنگ گجو یا باٹم ٹرالنگ ما گوشیں نی، آئی ءِ واسطہ اجازت ایں، آئی کت کنے۔ بلوچستان ءِ قانون تا اجازت نہیں، بلے دومی نیمگا گندگ اے بیتیں کہ ہمے سندھ ٹرالر اے کہ اجازت نہیں، غیر قانونی ہمے کار ءَ کنگا آیاں بھی، او کسا زبریں بندش نیست ہیں۔ ہاں، البتہ کدی کدی ٹرالرے گرگ ضرور بی، بلے 100 ٹرالر اگن شپے کہتے ہیں ٹرالنگ کنتے ہیں، او ماہ یکے گرگ بیتے ہیں، گڑا ایشی ہم اوشی گرکائی نہ بیگے نا۔ ایشی سر وڑ بندش نہیں، بزاں اگر ڈیل چلگے، ڈیل تحت درائیں کار بیگ ہیں، او بظاہر انچو بوگ ہیں، اگر زر ما گپا بجنیں۔ اے وہدا پدا ایشی کہ چائنا ءَ ہم بازیں ٹرالرانا لائسنس دیگ بیتا کہ آ اے زرا بیاین کہ ٹرالنگ بکننت، آ انگا یک دگہ جیڑہ اے۔ تو اے وڑیں جیڑہ ایش کہ اے صوبائی حکومت ءَ لوٹی یا تو اے قانون ءِ جندا ختم بکنت، انچو کہ سندھ ءِ لانچانا ٹرالنگ کنگ ءِ اجازت ایں، انچو بلوچستان ءِ لانچانا اجازت بداں، بلوچستان ءِ یدارانا ایشانا اجازت بداں، یا وشیں کہ اے پورا بند بکن شری سرا۔ انی وشی کہ مال بلوچ ءِ گیں، بلوچ ءِ زرے گیں پیداوار شی سندھ ءَ بارتیں، ہرچ وڑی کنتے آئی ءَ برت کت کن، بلے بلوچ ءِ سرا بندش ایں، آ بلوچ ءَ ہچ کت نہ کن۔ و بلوچ چونا بھی نہ لوٹی بھی کہ ٹرالنگ بہ بی۔ بل پد ٹرالنگ ماہیگ نسل ءِ، نسل کشی ءِ ہم واسطہ بلاہیں یک رولے ادا کنت۔ دریائے جند ءِ تہا ہرچی کہ کاہ و کاچر استیں، ماہیگ وردن استیں، آئی ءَ را ختم کنتیں، پرچہ کہ اے گران بیتیں، روتیں دریائے پرش ءِ سرا چہ، ہرچی کہ پرش ءِ سرا کاہ و کاچر استاں، جنگل استاں، درستیں نہ کشی، درستیں نہ تباہ کنت۔ اے کہ تباہ بنتیں، ماہیگ چونا و ہمیں چراگاہ ہرچی کہ دریائے تہا استاں، ہمیشانی ہاترا یک دومی جاگہ ءَ روت کئے یا جاہمنندی کنتیں۔ اے کہ نہ بنتیں، ظاہر ہے ماہیگ چونا نہ بیت۔ تو اے جیڑہ ظاہر ہے، بلے ایشی واسطہ چین کہ انگت تک جوانیں قانون سازی نہ بیتا۔ سندھ قانون ءِ دگہ، بلوچستان قانون ءِ دگہ، نی دریائے توکا و دگہ ما باڑے اگاں دیمتر اڈ کناں دگہ گپے، انچو کہ گوادر والایاں بند کنگا ہم، سندھ والایاں بند بکناں، بلے منا نہ لگی کہ آ اود چش کت کناں۔ ہاں جی، دگہ یک گپے وجہ است کہ صدارتی آرڈیننس ءِ بابت ما گپوں کہ سندھ و بلوچستان ءِ سر بوتگ ایشی، اے ہپت لاریں مسئلہ یکے ہمے ہر چیز کہ جزیرہ آئرلینڈ آں، ایشوں یک نیمگے چائنا و سی پیک ءِ مصیبت ایں اور دومی نیمگا پدا اے ڈولیں حربہ وہتاں۔ بلے منی جست اش انت کہ بلوچستان ءِ تہا ایشی بابت ءَ انگت ءَ چشیں سر و پرے چشیں نہ گندگ نہ بئیگ ءَ ایں، چہ بلوچانی نیمگ ءَ یا کہ بلوچستان ءِ پارٹیانی نیمگ ءَ ادا اوں سرد مہری۔ اچھا، یک چیزے ما ادا پہ شمارا عرض کناں کہ مئے یک بلاہیں بدبختی ایش انت کہ بندن ءَ چہ علاوہ بلوچستان ءِ دگہ جاگہ ءِ سیاسی لیڈر ءَ را بندن ءِ اہمیت آ وڑا معلوم نہ انت۔ راست۔ ما زانت کت کناں کہ یک ٹونا ءِ قیمت چی ایں۔ ٹونا یک ماہیگے کہ آ چہ مئے علاقہ ہم چونا مائیگریٹر فش، مئے ہوں علاقہ چہ کیت۔ ہمے وڑا دگہ زری ساہدار استاں، ماہیگ استاں، آیانی قیمت و آیانی قدر چی ایں۔ اے چیز انگت تک مئے ہشکی ءِ علاقہ جاہمنندیں مہلوک ءَ را، لیڈران ءَ تک آ وڑا معلوم نہ کہ آیاں معلوم بیگ بوتی۔ باید وشی کہ آیاں معلوم بہ بیت کہ زر ءِ اہمیت چی ایں، زر ءِ قدر چی ایں، زر ءِ قیمت چی ایں۔ اے چیزے ہم آیاں باز کم ایں۔ ما اکثر و بیشتر ہمے دیتا کہ ہرچ پارٹی انگت تک اتکا، آئی سر الزام ہمے بیتا کہ آ ٹرالنگ ءِ سرپرستی کن۔ ہرچی کہ حاکمی توکا ہوار بیتگ، ہرچی کہ وزیر و مشیر بیتگ، تو آیانی سر الزامات بیتگ۔ ایشی وجہ، ایشی معنی ایشی کہ بلوچستان ءِ حکومت بہ بی یا سیاسی پارٹی بہ باں، آ وڑا زر ءِ بابت ءَ نزاناں، پرے خاطرا زر ءِ معاملہ باز کم توجہ دینت۔ و ادا ہم یقیناً اے کہ جیڑہ استاں، چونکہ بلوچستان توکا ہم کسان کسان جزیرہ استاں، تو اے جزیرہ وہدے کہ اگاں وفاق وتی زیر انتظام ءَ زیریت، تو یقیناً وفاق ءَ فائدہ بھی آئینی، بلے اگاں حکومت بلوچستان ءَ انچی کارے اودا بہ کتیں، ہم دست سیاحت و تفریح ءَ را فروغ بہ داتیں، دگہ چیزے ءَ را فروغ بہ داتیں، مرچی باندا استیں، اگاں سوال پیدا نہ بیتگ، کسی استیں، اے زروانانی یا جزیرانی نام بہ گپتیں۔ بدبختی ہمش ایں نا، ما وتی چیز ءِ قدر ءَ نہ زانیں، ما وتی چیز ءَ را کارمرز نہ کنیں۔ و درآمد ءَ کننت، درآمد ءَ چہ فائدہ چست کننت، انچو زر بہ بی، انچو زروان بہ بی، رکتی چیز نیو اب چہ معاملہ ادا اتکا کہ شہر ٹٹ توکا بوگ ءَ ایں، زروان ءِ و جیڑہ انگہ رندی جیڑہ یے بیتیں نا۔ جی، پیسرا جی۔ اشی کہ اے بندن کہ بلوچستان ءِ استیں کساس 700 کلومیٹر ءَ چہ زیادہ ایں، جیونی ءَ چہ بغیر تانکہ گڈانی ءَ تک روتیں، تو باید اشی کہ اشی ءِ تحفظ ءِ خاطرا ادا حکومت بلوچستان کہ حکومت بلوچستان ءِ وتی ادارہ ہم است انت، کہ فشریز ڈپارٹمنٹ ایں، بلوچستان کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی ایں، اے ادارہ کہ است انت، اشانا ہمے فعال بکن، ہمچی لہتے سرگرمی پیش بداری کہ اے بلوچستان ءِ گاں، اے جند ءِ ہمے ادارہ غیر فعال انت، ٹھیک ہے نا؟ وہدے جند ءِ غیر فعال بنت تو یقیناً معاملہ ہمے وڑ بیت۔ ہر وفاق زیادہ فعال انت تو وفاق ءِ زیر انتظام ہے نا۔ صوبہ ادا انچو فعال بیت انچو وفاق ءِ وڑا، ما گوشتگ کہ استیں بے وفاق صوبہ وتی رول ادا کنگ ءَ، بلے صوبہ وتی رول ادا کنگ ءَ نہ انت، ہچ شعبہ ادا کنگ ءَ نہ انت، سوائے زمینانی منتقلی و ٹرانسفری ءَ۔ پدا دومی مصیبت اش کہ تنیگہ سی وجہ چش کہ اگاں فرض کن بائی چانس یک ناگہانی یک قانون منگ نامہ اسمبلی پاس بہ بی، پدا من آرا امپلیمنٹ کے کن۔ ہچ چشیں طریقہ تنسی من ندیستگ، گوادر سر بازیں بشیں بوتگاں کہ آ پدا امپلیمنٹ ہوں نہ بنت اے ملک ءَ۔ چہ گوادر ءِ سرا و قانون ءِ جند انگا اڈ نہ بیتگ۔ ہاں، بازیں سیاسی جماعت کہ بی این پی ایں و ایدگہ سیاسی یا سول سوسائٹی ءِ ہم مطالبہ ایں کہ بایدیں قانون سازی بہ بی۔ بایدیں بلوچ ءِ روزگار، بلوچ ءِ معیشت، بلوچ ءِ سیاست، بلوچ ءِ زبان و ادب، بلوچ ءِ ربیدگ درست رکینگ ءِ ہاترا قانون سازی بہ بیت۔ بلے قانون سازی انگت تک نہ بوتہ۔ نوں اگاں سوال ایشی کہ ادا قانون، چہ اے گپ بھی ہستیں نا، اے گپ ما درست زانیں کہ چونی بھی مردم وھدے گرفتار کہ بیتیں یا گرگ بیتیں، آ بایدیں 24 آور یا 24 کلاک ءِ تہا یا عدالتی دیما پیش کنگ بہ بی، اے ملک قانون ہے۔ بلے ما گندگا ایں بلوچستان ءَ اے قانون سرا عمل نہ بیت۔ بلوچستان ءَ مردم گرگ بنتیں، سالاں سال لاپتہ آیاں، گاراں، و پدا باز کشگ دور دیگ بیتیں، و باز رہا کنگ یل دیگ بیتیں۔ ہم پدا اے پوزیشن ءَ نیاں کہ استے پدا عدالتی ءَ بدیاں، پرچہ کہ عدالتاں چہ مردم مایوس آں۔ یک بلائیں معاملہ ایشی کہ انگت تک اے ملک ءِ توکا عدالت آ وڑا طاقتور نہ بیتگاں کہ چونکہ مغربی ملکانا یا دنیا ءِ مہذبیں و جمہوری ملکانا عدالت اگاں پاورفل بوتیناں، یقیناً کسا جرات نہ بوتگا کہ قانون ءَ را چو لگتمال بکن یا پامال بکن۔ منتوار واجہ عین قادر بلوچ کہ شما آہتے مروچی مئے دیوان ءَ، مئے تران مراگش ءَ اور چاروک و گوشداروکاں سرپدی داتاں۔ شرمنداں، انچو کہ شما اشکنگ ءَ یا گندگ ءَ کہ مروچیگی بلوچ ءِ ہاترا جاور حال ہما جاگہ ءَ سراں، چوش کہ ہما سیاہ فامانی زمانگ ءَ کہ اسپیت پوستاں گوں سیاہ فاماں چے رنگیں ظلم اور زیادتی کرتگ ات، ہما کالونی ریاستانی ہما رنگ، ہما جلشک مروچی بلوچستان ءِ تہا گندگ بوگ ءَ انت۔ یک نیمگے بلوچستان چین ءِ نام ءِ سرا برگ بوگ ءُ باندا چین گوں وتی فوج ءَ آیگ ءُ گوادر ءِ تہا نندگ ءِ پلان کنگ اور بلوچستان ءِ تہ ءَ ہر چیز کہ ریسورسز آں، آیان ءَ برگ ءُ بہا کنگ ءِ یک پندلے سازگ بوگ ءَ انت۔ اور دومی نیمگ ءَ چہ اگاں ما بچاراں گڑا پاکستانی فوج ءِ نیمگ ءَ انی بلوچ چو ہما سیاہ فامانی وڑا پہ تپنگ ءِ زور ءَ کار گرگ بوگ ءَ آں۔ انی بلوچ پہ لٹ ءِ زور ءَ مزدوری گرگ بئیگ ءَ انت۔ انی بلوچ ءِ مرضی ءَ بغیر آئی گاڑی ءُ آئی الاک ءُ آئی ازباب پچ گرگ بئیگ ءَ آں۔ باندات ءِ روچ اگاں چین بیئتیں گوادر ءَ بنندی گوں وتی فوج ءَ، گڑا چین اور پاکستان کہ اوار بہ باں گڑا بلوچ ءِ لگت دئیگ ءَ گمان بکن کہ باندا چین اگاں بیئتیں گوادر ءَ بنندی، گڑا چین تہنا گوادر ءَ نہ نندی، آ بلکہ آ بلوچستان ءِ تہا ہر چیز کہ آئی دل بلوٹیت آ کاں۔ پاکستان اور چین کہ دوئیں یکجاہ بلوچ ءِ دیم پہ دیم ءَ بہ باں، گڑا بلوچ ءِ آ وہد چتور بیتیں یا چہ رنگ ءَ بیتیں؟ اے بابت ءَ بایدیں مروچیگیں بلوچ پارٹی یا کہ بلوچ دانشور یا بلوچ نبشتہ کار بجیڑنت ءُ باندات ءِ ہاترا مروچی راہے بگیشیناں۔